चैनल आइडियाज़ जिमें कि तुहानूं पता है अज जिहड़ा इलैक्शन टाइम चलदा पिया ते 8 फरवरी नूं इलैक्शन है हर पाकिस्तानी ने वोट पाने ते पाने चाहिए तहसील कबीरवाला दे विच असीं इस टाइम खलोते हैं तहसील कबीरवाला दे विच दो ग्रुप हैं एक सैयद ग्रुप ते एक हराज ग्रुप अज जनाब जिहड़ा जलसा है इकट्ठ है इलाकाई इकट्ठ है जलसा है ते उन्हां दे विच रज़ा हयात ग्रुप हुंदा पिया है रज़ा हयात बखुद MN दी सीट ते अज वो इतने आ रहे हैं तशरीफ ला रहे हैं तो उन्होंने असा गलबात सुननी बनानी है तो सुनने आओ क्या आते हैं अपने नाल ते कई आवाम के मुतालबे तो उन्होंने गलबात आवाम केड़ी साइड दे आवाम केड़ी साइड दे रहे ते केड़ा जनाब भाईजान की हाल चाल है भाईजान ठीक ठाक भाईजान भाईजान वोट कहीं देवेंगे पियाले ने इंशाल्लाह जलसा तो हरा जाता है कोई गल नहीं यार कोई गल नहीं आना जाना सुननी चाहिए सारी सुननी चाहिए जी वोट प्याले दा वोट पियाले दा पिछली गड्डियां मार हो दुखी दिला तो बन के ताज आ गया है दुखी दिला तो बन के ताज आ गया है यारी लावन का समाज आ गया है यारी लावन का समाज आ गया है दुखी दिला तो बन के ताज आ गया है यारी लावन का समाज आ गया है खुला पतिया दी करो बराज दोस्तों मेरे इंतहाई मोहतरम दोस्तों मेरे इंतहाई मोहतरम साथियों मैं सब का दिल की कह रही हूँ शुक्रिया अदा करें मैं अल्फाज कोई नहीं मेरे को कि मैं थोड़े बिलखसूस खोखर खानदान दे डॉक्टर साहब अलैयाद हजरत साहब जनाब मौलाना हजरत नूर खोखर साहब ये मेरा बहुत पुराना दोस्त साथी और मेरा बुजुर्ग मेरी जिंदगी का एक हिस्सा गुजरिया और अल्हम्दुलिल्लाह बड़ा सोहना गुजरिया और हुणे रुस गया मैनू पता नहीं कि रुस गया मैं अपड़ ना सके लेकिन चंगा है इस भी चस चाल इस मेरे बगैर चस चाल नहीं मैं ये बगैर चस चाल हाँ मने नहीं बाबा मैं तो मन नहीं करो इकबाल वाली गाल कीती ने आज तो बड़े मियां वाली गाल कीती ने मैनू नहीं पता अच्छा अल्लाह दी पाक जात दोनों सलामत रखे और अल्लाह दी पाक जात दोनों मुश्किल आसान करे और अल्लाह दी पाक जात दोनों कदी किसी घर का मोहताज न तुसा आज मिनी कतालपुर तरोड़े हुण मेरे फराइज से शामिल है कि इनू सरदारपुर बनावना इंशाअल्लाह और तुसा महसूस करे सो इस इलाके दी महरूमियां किवें दूर हो मैं इंशाअल्लाह ताला तोड़े नाल ए वादा करेगा असगर याद मुंतखब होके इंशाअल्लाह ताला साड़ी जिहड़ी पहली ग्रांड असगर याद दी आई मैं सब तो पहले तोनू सदेसा और सब तो पहले तोनू
سب لوگ کہ 2 ووٹ اصغر یاد نے میرے کو اتھو وادو نکلے ووٹ تے میں سمجھ سکتے تو سب میری حاضری قبول کی تھی اور اگر وہ 2 ووٹ میرے کو گھٹ نکلے تو میرا گلا راسی لہذا میرے وہ چھوٹا بھیرا ہے ایسا تو محنت کرنی ہے دعا تھوڑی ہونی ہے بابا تو دعا چکی تھی تو میری تقدیر بدل جائے انشاءاللہ باقی یہ احساس ہے اور شرمندہ بھی ہے یقین مان منجو میں شرمسار کہ اللہ دی پاک ذات نے 15 سال بندہ بھولتے رہتے نے گل کہیں اللہ دی پاک ذات نے 15 سال موقع دیتا اور توڑا علاقے دی اس طرح ترقی نہ ہو سکی جی میں ہونی چاہیے اے حقیقت ہے میں اتنی آکھ سکتا کہ ماضی میرے اختیار اس نہیں اقبال خان لیکن اے وعدہ ضرور کرے گا کہ انشاءاللہ تعالیٰ میرے اللہ نے چاہا کہ تو انہوں چس ضرور ہم مہربانی کرے اور میں اس سے لئے تو انہوں ایک حلفن گل کرے اے حلفن گل ہے اگر تسا اپنے اس علاقے دی رواج اپنی روایات اپنے رسم و رواج ایک قائم رکھنا چاہتے ہو اور اس علاقے چو منافقت جھوٹ اور بےمانی دی سیاست کا خاتمہ چاہتے ہو تو مول اصغر یاد نو ووٹ دی گئے میں اے اپیل کرے سا کیونکہ ہون پتہ باقی دے رہ گئے 2 3 4 5 نو کمپینہ ختم اے پروگرام اصغر یاد دا ہائی میرے علم میں بھی نہیں اے تو تصور نال گل ہوئی ایسا کیا پہلے ہی دیا مجھے پتہ لگا کہ جناب حضرت صاحب تشریف فرمائے نے کمرندے بھی پہنچ دے ہاں میں ویلا ہو گیا میں ویلا بندہ میں ویلا میں بوے تے بہنا میرا سلام قبول کر لیں دے میں جب دے نہ لگا ٹور بھی ڈاکٹر صاحب یقین کرے اگلے 3 دن تو سو ٹور پہ نا انشاءاللہ اپنا الیکشن ٹور پہنچنے اور اس علاقے میں کسی حلقے دے ویچے وعدہ کی تو ہوئے تے او تو سا پورا ریکارڈ چاہ کے بیک میں کسی جگہ تے وعدہ نہیں کریا پر میں توڑی ویچے وعدہ کرے نا انشاءاللہ توڑی گیس توڑی سڑکاں توڑی نالیاں توڑی سکول اور اس سکول دی وجہ تو جتنیاں ملازمت آپ سے اسے علاقے دے بندے توڑے بچے اتھے روزگار پیسے انشاءاللہ کوئی باہر نہ اتھے آکے نہ لگ سکے میں زبان کر کے جانا اور میری ایک گزارش ہے اے اتنے تلے نہ پہ کرے اے نہ پہ کرے انشاءاللہ مہربانی کرے ٹھوک میں ووٹ دیوے اور اپنا نشان اتنے تلے انشاءاللہ اللہ تعالیٰ دی پاک ذات توڑا فتح تو نواز اور مالک کائنات تو اس تو زیادہ عزت دے سی اس تو زیادہ مالک کائنات توڑے تے رحم و فضل فرمائی سی میری دعا ہے میں اس عزم نال نکلیا جی میں دسیا موں کہ غلطیاں بندیاں کول ہون دیا اے پچھلے 15 سالے میرے کو لیتا موقع ہے پر ایک گل توڑے ذمہ ہی ہے تو سا کدی سڑی ہی تو نہیں تو کو کڑکٹھی ہے اس دیوار پرانے نو کھوائندہ بیٹھا میں نو بال کیتا ہے وہ کتھوں دائی بلا کراچی والے بندے نے روٹی کھوائندہ بیٹھا میں نو سکے تے ڈورے حاجی کس کوئی نہ سکی تھا میں نو بسکٹ کھوایا
انہیں پتہ لگ میں حاصل گرم کروا کے لئی اور کیا کیا اچھا ہون میری گزارش ہے پاپا ایک دوے دا ساتھ دے پاپا ایک دوجہ دے بازو بڑھی انشاءاللہ اور گل ہے میں تو اندسا چسم دیئے دو بیڑیاں دا سوار کدی پار نہیں لگتا اس واسطے ساڑی ایک قسم دی مجبوری بڑھ گئی آپ انہوں نے کسے وقتے دا جواب نہیں دے رہا آپ اپنے کم نال کم رکھیں تو سو مہربانی کرے میرے تے احسان کرے دوئے ووٹ دے اللہ تعالیٰ توڑا حامی و مددگار ہوئے مالک کائنات کو رحم اور فضل منگے آئے میرے واسطے اپنے واسطے میرے بھائیوں واسطے بہت بہت مہربانی بہت شکریہ تمام جو شرفا موجود ہیں میں تمام دا دل دی گہرائیوں تو شکریہ ادا کریں